وفي لفظ تقول وأنجت إن الله أنكهني في السماء. في بمعنى على ظرف حروف نجري بكب وللرابوة. أنكهني في السماء، في بمعنى على أي على السماء. رواه النسائي وأحمد. رواية بخاري رتمو عن أنس بن مالك رضي الله عنه يقول وانجو أنس نزلت آية الحجاب. رواية بخاري نزلت آية الحجاب، آية حجابان بوتيجي في زينب بنت جحش. إجابة قرتي مكانة قرتي دبرتي أكسي وني شفته ولنا قرر إجابة دوبان قرتي خدبرتي دبستو. وأطعمني نياتشي عليهم عليها زينب نياتشي فودا جرا فودا قرتي رسول أروزة قده أمتا نياتشي يوم إذن قياسا خبزا ولحما. خبزي جاني قرتي خغربو غربو رادا لغن خغزي روزا قرتي نياتو نغره بلا قرتي آرام نسي فدوسن سنين خبز جانين والله منفون. وكانت تفخر وان دادتو قرتي زينبان عادي تينيا أم المؤمنين. وكانت تفخر ندادت على نساء النبي. أين فارت عائشة قال حفصة سوداء ادورتيچو. وكانت تقول وانجتون إن الله أنكهني في السماء. رواية بخاري إن الله أنكهني في السماء. أني برس ربي تو قرتي سميتي نخانا قولي سمي خيس بمعنى في بمعنى على السماء يجو. هيا تنكم قول تتندرني روايات ندرني. وفي لفظ البخاري أنها قالت وانجت للنبي صلى الله عليه وسلم إرقما ربيتين زوجنيك الرحمن من فوق عرشه. أني بر ربي قرتيني خانا قولي عرشي ذاتي قولت من فوق عرشي عرشي ذاتي قولت ربي خانا قولي. هيا مي حديث خانا كم قولي يا جران زينبا ومال جنار عقيدان زينبا تنقنو عقيدان زينبا ربي نرشي ولي تقولته أم المؤمنين زينبا هذه تنجا كنامنتي نتلنا كنامن أكنوا آمنا نتلنا تنوا آمنا نتيس هم تيجي وهم أمان تنية تتنين صحابة يرجع ربيتي أكنيتي أكنيتي مال قونا ديرو أكم قونا بخاري خيزت ضعيف جنورة مال جنان حديث كان وان جنبيتا أنو بخاري خيز جرا كنا كنا سم بخاري خيز جروجا يو بكبراي قرتي جرات يو بكبراي جرات تاي ترمذي في ابن ماجه في نسائي في مرة إمام أحمد يو تضعيف جانين حديث بخاري كنا كم قونا أكم قونا آية دبي أجايبات دبي أجايبات. هاي حديث برا عن أبي هريرة رضي الله عنه بإسناد مسلم. حديث أبا هريرة خنا مسلم يوديس قال وانجي قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة ربي ملائكة قرتي تلفر ياتي ور ذكري تاي ذكري قدو تاي قرآن قرو تاي قرتي وابرتو مرسنين يتبعون مجالس الذكر مجلس الذكر دا تاني قرتي چقسن ور تاي قرآن قرو ور تاي دوري قرتي وابرتو علمي حديثاتي تقرآناتي. فإذا وجدوا مجلس الذكر مجلس قرتي ذكري ويتأركن جلسوا نتتان معه مساني ولين تتان. فإذا تفرقوا ويتأدبهن مجلس الراديما صعدوا قرتي والبان إلى ربهم ربي ساني برت. روايات رواية بخاري والبان ربي ساني برت. Haa dhiiroo, akkam gooname? Haya, mee dila kana diduu ta'a, obboleeyso. Mee dila kana diduu ta'a, ikhwaanii. Barkunoo hadiisa Muslimii. Rabbii isaanii biratti ol bahan. وإذا تفرقوا صعدوا ol bahan إلى السماء gara samiidha. Riwaaya biraa. Riwaaya Muslim ta biraa jechuudha. فيسألهم الله عز وجل وهو أعلم بهم. Odoo isaanirra beekuu gaafata. Kami jiran gabroonni kiyya? Zikrii jiran, Quraana jiran, ilmi barachuu jiran, ta'anii si faarsan. آية إخواني، هذا هو الحديث. قرآن خخليه لسن.